السلام عليكم ورحمة الله. دايرين لاباس عليكم؟ أمسيتكم سعيدة ومرحبا بنا جميعا في مجلس علم، في مجلس ذكر. فطلب العلم فريضة، والحمد لله الذي جمع بيننا في على مائدة العلم وعلى في هذا اللقاء الطيب المبارك إن شاء الله. اللقاء أكيد أن الملائكة كتحفو وتغشاه رحمة الله سبحانه عز وجل. أنا هكا كنشوف مجلس العلم، أنا هكا كنشوف الحصص ديالي دائما ملي كنت في القسم داكوغ، فيما كنكون غادا للمؤسسة وكأنني ذاهبة إلى المسجد، لأن ملي كتدير في التصور ديالك أن طلب العلم فريضة كما قال صلى الله عليه وسلم، فهو عبادة نؤجر عليها إن قمنا بها كما يجب، قد نأثم إن كان من جهتنا يعني تقصير معين. فالحمد لله على هذا الخير هذا. وانا كنقول لكم بحال هكا غير باش نجددوا النيه انا وياكم ان شاء الله، حتى يبارك لنا الله عز وجل في هذا العمل، وان شاء الله دوزوا مزيان هذا العام البكالوريا ديالكم والجهوي ديالكم، وتحصلوا على شهاده البكالوريا كما كتمنوا باذن الله. اذا اليوم عندنا لا سويت، غادي نستمروا في الملخص ديالنا ديال كانديد داكوغ. دونك كنتمنى ان le document bénédicant, le document ou on s'était arrêté au chapitre 10, je crois. C'était ça, au chapitre 10. Alors, nous avons plusieurs villes, oui, donc on s'était arrêté là où Pangloss a été pendu par l'Inquisition et Candide a été fessé, fouetté, d'accord. Il a été donc recueilli par une vieille qui l'a soigné, qui l'a nourri, cette femme qui n'est autre que la servante de Cunégonde, qui n'était pas morte, enfin. C'était au chapitre 8. Oui, donc c'est au chapitre 8 que Cunégonde avait raconté son histoire à Candide et comment un capitaine bulgare l'avait sauvé, n'est-ce pas, et l'avait donc l'avait employé comme servante, et par la suite il l'avait vendue à un marchand juif. Et donc nous avons dit là que Voltaire a parlé un peu de la situation dévalorisante de la femme. Donc la femme n'avait pas une grande valeur dans la société de l'époque, d'accord. D'un autre côté, dans l'histoire de Cunégonde, on peut comprendre comment donc l'inquisiteur, aussi bien que ce dont Isaacar qui est un juif, ce sont même plus ou moins une vie de débauche. يعني عندهم واحد الحياة اللي فيها واحد النوع من الانحراف الأخلاقي. ان ديبوشي هو إنسان اللي منحرف أخلاقيا، داكوغ، لأن باش تكون كتمثل الكنيسة والقضاء اون طون كانكيزيتور وتكون كتعاش المرأة خارج إطار الزواج، دونك ça s'appelle la débauche. Donc on dit un débauché, un homme, un débauché, la vie de débauche, donc un débauché avec AU, un débauché, mener une vie de débauche هو الانسان اللي كيكون كيعيش على الهوى ديالو في واحد الاطار ديال الانحراف الاخلاقي، une vie immorale, une vie qui ne respecte pas les valeurs, surtout les valeurs religieuses. On dit que c'est un débauché. Ok, donc aussi bien l'inquisiteur que donc ils se permettent d'avoir une vie sexuelle, si vous voulez, en dehors des liens du mariage. Et donc on peut parler là d'une critique également indirecte des hommes, bien sûr, de l'église, les hommes, les prêtres, etc. Voilà. Donc on a vu comment Candide a été obligé de tuer dans Isaacar. D'accord. Oui, nous avons une autre chose ici. سبحان الله نهار الامتحان ما كنعرفوش شنو اللي ممكن يطيح، وانا في بالي كنتفكر شي ديتاي كنحاول نقولوا لكم. L'histoire que Cunégonde là où nous sommes, lorsque Cunégonde rencontre Candide et lui raconte son histoire, on était le samedi. Et le samedi, c'est le sabbat, si vous voulez, chez les juifs. C'est un jour sacré, comme pour nous le vendredi. D'accord? Donc, remarquez comment ce juif, d'accord, il commet donc un acte de débauche pendant un jour sacré. يعني في واحد اليوم اللي هو مقدس يوم السبت. Et à minuit, كيدخل يوم الحد. Oui ou non? L'inquisiteur, c'était le tour de l'inquisiteur. Il est venu, et lorsqu'on dit l'inquisiteur, on dit dimanche. Aujourd'hui, là encore, on parle d'une journée qui est sacrée. Le dimanche pour les chrétiens.
وي او نون، تا هو يوم مقدس اللي كيمشيو فيه الكنيسه اكسيتيرا. دونك هنا كاينه واحد الاشاره، il y a un signe, il y a un message de la part de Voltaire, d'accord, que ce soit pour ce juif ou bien pour le chrétien, pour Don Issachar ou bien pour l'inquisiteur. Ce sont deux hommes qui se disent croyants, etc. Mais il y a une contradiction dans leur vie, puisqu'ils mènent une vie de débauche, plus ou moins. Et c'est là où nous aussi, on vit presque la même chose. Lorsque je me dis musulman et j'ai une relation illégale avec une fille, ou bien lorsque je suis musulmane et j'ai une relation qui est illégale, mais quand illégal يعني غير شرعيه avec un garçon اللي ممكن توصل حتى للعلاقه الجنسيه اللي هي الزنا، والزنا اللي هي كبيره من الكبائر. دونك حنا ولينا كنعيشوا هادشي في المجتمع ديالنا، وحنا كنصوموا وحنا كنصليو وحنا رمضان وحنا الجمعه وحنا ما عندناش اشكال. دونك سي ان peu près ça. C'est pourquoi donc hier je me suis arrêtée sur l'idée de la méditation, de la réflexion profonde, du fait de se poser des questions, d'accord, pour ne pas vivre cette schizophrénie dans notre personnalité. Et je reviendrai là-dessus une autre fois, Inch'Allah. Voilà, donc après avoir tué Don Issachar puis l'inquisiteur, Cunégonde, la vieille et Candide sont obligés de fuir. En fuyant, ils ont emporté des bijoux, bien sûr, et 3 chevaux, qui m'a connu l'Andalousia, l'Arabia, l'Asila, donc qui valent très cher lorsqu'on veut les vendre. Et donc, ils vont se déplacer d'une ville à une autre, puisqu'ils sont en train de fuir, des fugitifs, donc c'est le chapitre 10. Plusieurs villes espagnoles et enfin Cadix, donc Cadiz, d'accord, c'est une ville qui existe encore, en Andalousie. Alors les personnages, c'est Candide, Cunégonde et la vieille. Alors qu'est-ce qu'on a dans les événements? Candide et les femmes s'enfuient, mais ils sont volés et sans ressources. Ils vont passer la nuit dans une auberge, voilà. À Cadix, Candide réussit à se faire engager comme capitaine dans l'armée espagnole. Ils embarquent pour les Amériques. Donc lorsqu'ils vont arriver à Cadix, d'accord, qui se trouve au bord de la mer, au port, parce qu'ils veulent quitter donc l'Europe pour l'Amérique, ils vont trouver donc un capitaine qui est en train de recruter des soldats pour mener une campagne en Amérique latine, في أمريكا اللاتينية. احنا كنعرفوا كيفاش أن البرتغال والإسبان n'est-ce pas كانوا يعني من الدول اللي كانوا بعد اكتشاف امريكا، يعني كانوا هما اللي كانوا مشاو استعمروا هذيك الدول ديال امريكا الجنوبيه اللي باقا كتتكلم لحد الان اللغه الاسبانيه. دونك بما ان كانديد كيف ما كنعرفوا حنا il a déjà profité d'une formation si vous voulez dans l'armée bulgare, on se rappelle, n'est-ce pas? Donc il a passé le test devant le capitaine et il l'a réussi, d'accord? Et on va voir ce qui va arriver. Alors, à Cadix, je reprends le paragraphe. Candide réussit à se faire engager comme capitaine. Lorsque la personne qui recrute les soldats va voir comment Candide agit avec une certaine agilité, une certaine souplesse, un savoir-faire en tant que soldat, il ne le recrute pas, il ne l'embauche pas en tant que soldat, mais il lui donne le rang de capitaine, d'accord? Et donc le bateau va s'embarquer pour les Amériques, d'accord? Cunégonde se plaint de son sort, mais la vieille prétend qu'elle a vécu pire. Alors pendant la traversée, يعني أثناء السفر من أوروبا لأمريكا اللاتينية، سفر طويل bien sûr, des semaines, des mois parfois. Alors Candide va leur proposer pour passer le temps, d'accord, il va proposer aux gens qui sont là sur le bateau de parler d'eux, de raconter leur vie, question de passer le temps et de profiter de l'expérience des autres. Alors Cunégonde dit que elle plaint son sort، يعني كتشكى من القدر ديالها، من المصير ديالها، كيفاش انها كانت اون نوبل، كيفاش ولات خادمه، وكيفاش دابا ولات جاريه، من بعد ولات دابا هاربه، داكور. دونك elle se plaint، هي تشتكي، se plaindre.
D'accord? Mais la vieille, qu'est-ce qui va se... La vieille va prétendre qu'elle a vécu pire. قالت لها انت ما شفتي والو اجي نحكي لك القصه ديالي. Alors, dans ce chapitre, Voltaire résume ses critiques de l'ancien monde, l'Europe, et annonce ses espoirs dans le nouveau monde de l'Amérique. Alors, qu'est-ce que nous allons voir ici? Donc, ce déplacement de l'Europe, d'accord? De l'Europe vers l'Amérique. Et l'Amérique, à l'époque, c'était le nouveau monde, l'Alam al-Jadid, parce qu'il venait juste d'être découvert et d'être colonisé, d'accord? Donc, le nouveau monde, l'Alam al-Jadid. Donc, on peut dire que à travers ce passage, ce déplacement, ce voyage, d'accord, de Candide, c'est comme si Candide va laisser un monde où tout va mal, hein, puisque nous avons vu comment à la fin, après donc l'autodafé, Candide a commencé à se poser des questions, n'est-ce pas? Alors, c'est comme si ce nouveau monde, peut-être, va leur apporter... une nouvelle vie, une vie plus heureuse. Peut-être qu'ils trouveront un modèle qui correspond un peu à ce que disait Pangloss, si vous voulez. Donc, dans ce chapitre, Voltaire résume ses critiques de l'ancien monde. Donc, l'ancien monde, c'est l'Europe. Donc, on a l'ancien monde et le nouveau monde. Et annonce ses espoirs. Hein? C'est comme si donc il y a un espoir dans une vie meilleure, puisque là en Europe, depuis que Candide est sorti du château, il n'a rencontré que des catastrophes, que des malheurs, que des problèmes, que des actes de violence, de barbarie, etc. Ok? Voilà. Alors chapitre 11, où se trouvent nos protagonistes, nos héros? Ils sont sur le bateau qui va vers les Amériques, d'accord? Retour en arrière, Italie, puis Maroc. Alors, dans ce passage-là, nous sommes sur le bateau, mais puisque les personnages sont en train de raconter leur histoire, donc on aura un retour en arrière, un flashback, surtout lorsque la vieille, la servante de Cunégonde, va raconter son histoire, ok? Alors, pour les personnages, c'est toujours Candide, Cunégonde et la vieille. Alors, qu'est-ce qu'on a comme aventure? La vieille et la fille. Donc, la vieille va raconter son histoire pour montrer qu'elle est plus malheureuse encore que Cunégonde. La vieille est la fille d'un pape et... Alors, d'un pape, pardon, oui, et d'une princesse. Donc ce n'était pas toujours une servante, elle aussi. Donc هي بنت واحد le pape. ملي كنقولوا le pape كنقولوا البابا. ملي كنقولوا البابا bien sûr هو رجل دين. ملي كنعرفوا الكنيسه المسيحيه bien sûr رجال الدين ما كيتزوجوش. Oui ou non? Donc هنا عندنا une certaine critique de la religion, une certaine critique de l'église. Ces gens de l'église, ces gens qui prétendent de la foi, d'accord, en fin de compte, ils ont tous une vie en parallèle, puisque la vieille, c'est la fille d'un pape. Normalement, un pape ne se marie pas. Donc, et d'une princesse, ok? Elle devait épouser un prince qui fut empoisonné. Donc, la vieille, lorsqu'elle était jeune, on avait donc projeté, il y avait un projet de mariage, elle allait épouser un prince. Mais le prince a été empoisonné. Donc, les complots, il y a des complots, le mot amarat. Le complot ou le mu'amara. ملي كنشوفوا هاد الاسر الملكيه والاسر الحاكمه وداك الشيء دائما كتلقى المؤامرات وسط العائله داكوغ الاخ باغي يقتل خوه ولا الابن باغي يقتل باه ولا منافسه ما بين الاسر حول السلطه l'autorité d'accord. Donc il a été empoisonné, c'est-à-dire sommé ou mat. Alors le bateau qui l'éloignait fut attaqué par des corsaires marocains. Alors elle était en voyage sur un bateau. Nous sommes à la Méditerranée puisqu'ils étaient en Italie. Donc le pape, donc le lieu c'est l'Italie. D'accord? Alors le bateau qui l'éloignait, il a été attaqué par des corsaires marocains. Donc حنا في ديك المرحله كنهضروا على يعني المهم حنا كنسميوه الجهاد البحري مي il part des pirates اللي هما القراصنه. داكوغ. دونك كان واحد ملي كنرجعوا للتاريخ كنلقاو واحد النوع من كانت القرصنه البحريه
كانت اعتراض يعني سبل السفن ولا يعني والنهب ديالها، وبعد المره كان كيدخل داكشي في الجهاد البحريه. المهم هذا ماشي الموضوع ديالنا. الوغ il a été donc emprisonné يعني تحبست اعتقلت داكوغ من بين ديك الناس كاملين تعتقلوا كاملين لان كيوليو بحال الاسرى ولا داكوغ au Maroc. Donc ils l'ont emmené au Maroc. Au Maroc la guerre faisait rage, donc il y avait la guerre, d'accord, à cette époque là. Et tous ces ravisseurs furent tués. هذوك الناس اللي سرقوها لي ravisseurs هما الناس اللي اختطفوها، d'accord. Ils sont morts. Alors, elle s'évanouit et se réveilla sous un homme. Donc, elle s'est évanouie كانت بزاف ديال الأحداث، داكوغ. حنا من بعد نقدروا نرجعوا لبعض المقاطع، سينو كما قلت لكم في اليوتيوب كاينين بزاف د الاساتذه كيشرحوا يعني بالتفاصيل الممله القصه ديال كونديد بالدارجه بالعربيه بالفرنسيه. انا كنحاول نركز كما قلت لكم على العمق وعلى الافكار الفلسفيه اللي كاينه في المؤلف. سينو الا بغيتو نحط لكم ديك الساعات روابط ديال هذا الملخصات. دونك في اثناء ديك الحرب والاقتلاع فقدت الوعي، داكوغ. فقدت الوعي ملي فقدت القطرسه بانها تغتصب. دونك هي عندنا هنا شنو عندنا؟ elle s'évanouit et se réveilla sous un homme، يعني مني فقدت مني استرجعت الوعي ديالها القطرسه يعني تحت رجل، بمعنى انها كانت تتعرض للاغتصاب. Alors on va voir maintenant les idées. Quelles sont les idées de Voltaire dans ce chapitre 11. Alors Voltaire dénonce toujours, il dénonce, il critique. Encore, qu'est-ce qu'il dénonce? Encore les atrocités, يعني البشاعة que les hommes se font subir. يعني حتى في هاد لي شابيتر، في لو شابيتر هذا كيف ما شفنا في لا غير، كيما شفنا في لي كاتاستروف، كيما شفنا باقي فولتير كيهضر على البشاعة اللي الإنسان كيديرها لأخوه الإنسان. D'accord, القتل، التنكيل، العنف، الذبح، etc. D'accord, que les hommes se font يعني mutuellement، se font mutuellement. شي كيأذي شي كيظلم شي كيضرب شي كيقتل كلشي كيقلب على المصلحة ديالو. Il dénonce aussi, qu'est-ce qu'il critique aussi? La religion qui n'empêche rien de tout cela. Donc مازال عاوتاني كينتقد كذلك الدين اللي ما كيجيبش حلول، اللي ما كيوقفش ضد هذه الانتهاكات ديال حقوق الانسان، لا في ايطاليا بالنسبه للباب ولا بالنسبه لهادو مني يعني اختطفوها الناس اللي كيدعيو بانهم مسلمين. اوكي فوالا. Il dénonce donc aussi la religion qui n'empêche rien de tout cela. Les hommes prient tout en se massacrant. هو هذاك الشيء اللي قلت لكم انا قبيله شي شويه، ديك لا كونتراديكسيون، ديك لا شيزوفريني. الناس كتصلي، الناس كتامن بالله وهما كيقتلوا بعضياتهم. دونك لي جون بري ils font la prière، يعني كيصليو، يعني كيامنوا كيصليو ولكن كيقتلوا بعضياتهم في نفس الوقت. يعني واحد النوع من التناقض. وحنا كما قلت لكم الا بغينا ندخلوا شويه في العمق راه هو اللي هضرت عليه البارح والايامات كلها، هذاك لا كونتراديكسيون que nous avons entre nos croyances, nos convictions et nos attitudes. Donc عندنا les convictions اللي هما on dit avoir des convictions. هي انسان كتكون عنده قناعات. on dit avoir des convictions, une ou plusieurs, ça dépend. Avoir des convictions. Donc les convictions هما القناعات، هما الافكار اللي انت ولا اللي نتيا مقتنعه بهم، قناعات ديالك. اسكو جو مي في كومبروندر؟ داكوغ. دونك انا كمسلمه عندي قناعه ان خاصني نكون كنصلي، عندي قناعه انني ما خصنيش يكون عندي علاقه غير شرعيه، عندي قناعه انني ما خصنيش نتعاطى المسكرات. اسكو سي كلير؟ عندي قناعه انني ما خصنيش نتعاطى، لا عندي قناعه بانني كامراه مسلمه علي ان يتعامل معي الاخر مع عقلي مع فكري ماشي مع الجسد ديالي اكسترا. دونك قناعات، عندي قناعه ديال حقوق الانسان، ديال حقوق الرجل، حقوق المراه، حقوق الطفل، عندي قناعات ديال العقل. داكور. دونك القناعات هما الامور اللي انت مقتنع بهم. Les convictions. Tu es convaincu par ces idées. Donc nous parlons des convictions. D'accord? Alors, ces gens,
si vous voulez, donc, lorsqu'on... oui, alors, j'ai parlé des convictions, mais il y a un problème, c'est lorsque les convictions sont en désaccord avec le behaviors ديالنا, يعني le comportement, les actions, l'attitude, d'accord, يعني التصرفات ديالنا كاين مشكل, hein, l'attitude, le comportement, يعني التصرفات ديالنا, الافعال ديالنا. دونك هذه من بين الامور اللي غينتقدها بيان سور فولتير, هو هاد الشيزوفرينيا واللي مالوغوزمون يعني للاسف حنا كمجتمعات عربيه اسلاميه ولينا كنمثلوها للاسف خير تمثيل. داكوغ, كتلقى الاوروبي, كتلقى الغربي, كتلقانا كنمجدوا يعني الاوروبيين والفكر ديالهم وهذا, ولكن كيعجبنا النظام ديالهم وحنا ما منظمينش, كتعجبنا النظافه ديالهم وحنا ما منظفينش, وي ولا كتعجبنا الحياه ديالهم ولكن واضحه ici. Alors et on passe au chapitre 12. On est toujours en Afrique du Nord, يعني في شمال افريقيا. Et puis on va passer à, donc هنا عاوتاني les aventures de la vieille. هاد la vieille من ايطاليا جات للمغرب, من المغرب مشات لتركيا, مشات لروسيا. Il y a eu plusieurs déplacements dans sa vie, d'accord. Elle est en train de raconter tous les malheurs qu'elle a vécu pendant ces voyages. Donc l'Afrique du Nord, la Turquie, la Russie, l'Europe du Nord et finalement l'Espagne. في آخر مطاف يعني وصلت l'Espagne. Alors, les personnages, donc on a toujours Candide, Cunégonde et la vieille qui est toujours en train de raconter son histoire avec tous les maîtres qui l'ont possédé. Différents maîtres qui l'achètent. ولات كتباع من سيد لسيد, سيد كيبيعها لسيد, سيد كيبيعها لسيد لأنها ولات جارية. Une esclave. Alors, cet homme, un castrat, promet de l'aider mais la trahit. Elle fut vendue comme esclave dans l'Empire ottoman et en Russie. Donc, عاوتاني تعرضت للخيانة ومن بعد عاوتاني تباعت كجارية, تباعت كجارية في الامبراطورية العثمانية وعاوتاني تباعت من تما تباعت للروس. Puis servante en Europe du Nord. ومن بعد عاوتاني مولاها باعها عاوتاني كخادمة ورجعت عاوتاني لشي سيد اللي عايش في أوروبا الشمالية. Elle perdit une fesse et tous ses espoirs au cours de ses malheurs et finit au service de Cunégonde. Il faut savoir que cette femme, la vieille, elle n'a qu'une fesse. D'accord, بلا ما ندخل معكم في التفاصيل. Ok, alors voilà, elle perdit une fesse et tous ses espoirs au cours de ses malheurs. Donc pendant هاد المآسي, les malheurs qu'elle a vécu, يعني فقدت الامل حتى هي في الحياه ولات pessimiste. Et finit au service de Cunégonde في اخر المطاف, اخر واحد دونك باعها l'inquisiteur, d'accord, ou la servante ديال Cunégonde. Alors les idées. Voltaire étend sa dénonciation à tout l'ancien monde. Donc وهي كتحكي القصة ديالها la vieille. Donc c'est tout l'ancien monde, hein? C'est tout l'ancien monde, l'Europe, l'Afrique, etc., qui est critiqué. Une violente critique de Voltaire, d'accord. Donc Voltaire étend يعني كيوسع المجال ديال الانتقاد ديالو, d'accord. l'Empire ottoman يعني هذا الامبراطوريه العثمانيه, la Russie يعني مشينا لاسيا من الجهه الاخرى, l'Europe sont tous déchirés par les guerres. فين ما مشيتي كتلقى الحروب ما بين في جميع الاقطار, في جميع الدول كاينه الحروب, d'accord. Les musulmans ne sont pas plus raisonnables que les chrétiens et se massacrent aussi entre eux. Donc ملي غيهضر على الامبراطوريه العثمانيه وغيهضر على شمال افريقيا غادي يبين كيفاش ان جميع الديانات, الناس المنتمين لجميع الديانات كلهم يعني كيخوضوا حروب, كيقتلوا فيها بعضياتهم, وهادشي راه باقي لحد الان. شوفوا دابا اليمن وشكون اللي كيقتل فيها, شوفوا سوريا شكون اللي داكوغ, باقي هاد الشيء هذا لي فراكتيسيد لي زوميسيد, باقي هاد الشيء لحد الان كاين. باقي العنف, باقي الظلم, باقي الجينوسيد, شي كيقتل, شي تطهير عرقي, تطهير ديني, لا حول ولا قوة الا بالله. Alors, chapitre 13. Ah, on arrive à Buenos Aires. Donc, on est en Argentine. On est parvenu, donc le vaisseau, le bateau a fait escale au port de Buenos Aires, c'est-à-dire on est en Argentine. Alors, nous avons pour les personnages Candide, Cunégonde
لا فياي لو غوفرنور اللي هو الحاكم ديال ديك المنطقه هذيك اللي غادي يجي يستقبلهم، لا كلاد اي لي زالغازي. دونك هادو سو سون دي زارم. الوغ كونديد اي سي كومباني، شكون هما لي كومباني دو كونديد؟ هما يعني اللي جاو مصاحبينو في السفر ديالو. دونك اون بار دو لا فياي اي de Cunégonde. Arrive à Buenos Aires. Le gouverneur veut que Cunégonde l'épouse. Oui. Alors, une fois ils arrivent à Buenos Aires, le gouverneur les attend. D'accord? Parce que Candide, c'est le capitaine, n'est-ce pas? Alors, il va voir Cunégonde, il va voir sa beauté et il va vouloir l'épouser. D'accord? Donc, il tombe sous le charme de la beauté de Cunégonde et il demande à l'épouser. La vieille conseille à celle-ci d'accepter pour garder Candide en cachette. Alors, Cunégonde ne sait pas quoi faire puisque elle aussi, elle aime Candide. Et elle va donc demander conseil à qui? À la vieille. Alors, la vieille ici, là encore, on parle d'opportunisme، يعني انتهازيه والمصلحه. قالت لها كونديد دابا في جميع الاحوال هو متابع، يعني غدا ولا بعدو راهم تابعيننا يعني العساكر باش يلقاو عليه القبض، لانه قتل لانكيزيتور، والانكيزيتور شخصيه اللي هي مهمه. ولو غوفرنور سي كيلكان كي ريش اللي ممكن يعيشك يعني في التراف وفي هذا. دونك تزوجي لو غوفرنور الحاكم وخلي يعني العلاقه ديالك مستمره مع كونديد. دونك vous voyez un peu هاد لا فيي حتى هي. دونك شنو قلنا؟ نعاود نقرا. La vieille conseille à celle-ci d'accepter, c'est-à-dire de se marier avec le gouverneur pour garder Candide en cachette. Donc là c'est l'adultère اللي هي الخيانه الزوجيه. D'accord? Donc هاد la vieille حتى هي elle n'a pas vraiment des valeurs si vous voulez. Donc les valeurs هما القيم، يعني كتفكر في المصلحة. d'accord. Alors l'adultère اللي هو la trahison au sein d'un mariage، donc هي الخيانة الزوجية. ok. Au même moment débarquent des policiers à la poursuite de Candide. donc هما باقيين كيهضروا وكيفكروا في الموضوع وباقيين في لو بور، هو يجي باطو واحد اخر كان تابعهم. داكوغ اللي فيه يعني العساكر والشرطه اللي تابعه، يعني متبعه الاخبار ديالو، تبعوا كونديد وغادي يلقاو عليه القبض في بوينوس ايرس. اوكي. alors la vieille donc voilà au même moment débarque يعني descendent du bateau des policiers à la poursuite تابعين كونديد pour le meurtre du grand inquisiteur. D'accord? Alors, quelles sont les idées que nous avons dans ce chapitre 13? Voltaire se moque, comme dans le chapitre 1, des nobles prétentieux. D'accord? Je vais lire et puis expliquer. Il montre aussi ceux qui prennent excuse de leur malheur pour justifier une malhonnêteté, mais sans exprimer son opinion là-dessus. Est-il d'accord ou pas avec la vieille? Donc, lorsque la vieille va conseiller à Cunégonde d'épouser le gouverneur tout en gardant sa relation amoureuse avec Candide, qu'est-ce qu'on a là? Il montre donc ceux qui prennent excuse de leur malheur pour justifier une malhonnêteté. كتقول لي دابا نتيا شوفي فين كنتي عايشه، شوفي وليتي يعني خادمه، يعني ودابا انت هاربه من بلاد لبلاد وما بقيتيش يعني من الطبقه ديال النبلاء، شوفي المآسي اللي عشتي، من حقك انك الان تعيشي في السعاده وتعيشي في الهناء، ولو غوفرنور غادي يوفر لك هذا الشيء هذا كامل. كاينين بعض الناس اللي هما بحال هكا اللي كيستغلوا المآسي ربما اللي عاشوها، داكوغ، باش يبرروا نمط الحياه اللي مشاو فيه. كاين مثلا جو سي با موا واحد كيغش لان الناس غشوه مثلا. هذه من بين الامور اللي كاينه هنا. شنو كيس كي va se passer qui prennent excuse de leur malheur pour justifier une malhonnêteté. انا غادي نقول انا وليت كنغش، وليت كناخذ الاموال، وليت كناخذ الرشوه، حيت انا في الماضي تعرضت لهذا الشيء هذا والناس استغلوني وعطيت الرشوه وما عطاونيش الحقوق ديالي الا حتى عطيت واحد الثمن اكسيتيرا. دونك كيولي الانسان كيبرر. بحال دابا بعض التلاميذ كما قلت لكم كيقول لك كل شيء كيغش،
علاش انا غادي نخدم ونجيبها ونجيب 12 والاخر يجي وياخذها بارده وياخذ 18؟ وهذه من بين الامور اللي فينا حنايا، لاننا كلنا، وهذا من بين الاشياء اللي كتخليني دائما، هذا واحد هذه واحد النقطه غنبداها اليوم ما غنساليهاش تدوزوا الامتحان، هي ديال الغش. لان بزاف ديال الناس كيبرروا كيقول لك ايوا كلشي كيغش، والمسؤولين كيغشوا، ايوا الاساتذه كيغشوا، ايوا. اذا انت مني كتاخذ القرار ديال الغش ما بقاش عندك الحق انك تنتقد شي واحد كيغش. اسكو فو كومبروني سا؟ اي سا سي تري امبورطون اي سي تري غراف. انت مني كتسمح لنفسك انك تنقل، يعني انك تغش، ما يبقاش عندك الحق انك تنتقد اي واحد غشك، حتى انت غشاش، ماشي حلال عليك حرام عليه. انت غشيتي في واحد الفرد ومشيتي للسوق تقدر و جو سي با الماماك ولا جو سي با كوا، وخديتي الحوت وغدا ومشيتي للدار ولقيتي بان مول السمك غشك، مول السمك غشك وعطاك داك السلعه قديمه، غتمشي لعندو تردو ليه؟ ما عندكش الحق، انت براسك الا خرجتي من الفرد كنتي كتنقل فيه، ايه ولا لا؟ دونك راه هكا القضيه. وهنا باش الرسول صلى الله عليه وسلم بور كوبي كور ا تو سا قال لنا من غش فليس منا، حديث صحيح، من غش فليس منا. الوقيته اللي انت كتكون كتغش تنتفي عنك صفه الايمان والاسلام، والمساله هي خطيره. وانا دائما كنقولها في الحصص ديالي، ودائما كنقولها للتلاميذ، ودائما كان هذا ان القضيه ديال الغش من اخطر ما يكون، من اخطر ما يكون حتى على المستوى ديال العقيده. الله يستر. علاش؟ لانك في اللحظه اللي انت كتكون حاضر الاستاذ انه ما شافكش يعني دور وجهه، كتنسى بان هناك من هو اقرب اليك من حبل الوريد. فانت في ديك اللحظه كتولي كتخاف من الاستاذ، كتخبى من الاستاذ اكثر ما كتراقب الله سبحانه وتعالى. هل يجوز هذا في حق الله سبحانه وتعالى؟ هل يجوز هذا في حق الله؟ كتنسى ملك اليمين واليسار، كتنسى ربي اللي هو اقرب اليك، وكتحضر الاستاذ يدور وجهه. ويونا والغش انواع بيان سور، ولا في الدق كتحضي بوليسي يدور وجهه ما يشوفكش. المهم الغش هو انواع، والمشكل ديال الغش وديال الفساد لا كوربسيون هي الفساد، يعني ضارب الاطناب ديالو. الغش في الامتحان هو لا تريش، لا تريش، et ça vient du verbe tricher. Tricher, racher et rouchot. D'accord? C'est la triche. Et donc la triche, c'est un peu, ça fait partie un peu des aspects de la corruption dans notre société. يعني من بين مظاهر الفساد اللي عندنا في المجتمع ديالنا. لا كوربسيون عندها المعنى ديال الرشوه وعندها المعنى ديال الفساد. On dit une société corrompue، يعني مجتمع فاسد. Une société corrompue هي مجتمع فاسد. Une administration corrompue، إدارة فاسدة استشرى فيها الفساد. ان هوبيتال كوررومبي، مستشفى فاسد، يعني الطاقم الاداري والطبي ديالو فاسدين. وهذا الشيء كله ديال الفساد راه كيبدا من هنا. نهار اللي كتعطي انت لراسك الحق انك تغش، ديك الساعات ما بقاش عندك الحق انك تنتقد اللي كيغش، لان حتى انت غشاش. اسكو فو كومبروني سا؟ اي سا سي تري امبورطون عباد الله. الله يرضي عليكم. كيف ما كان يعني كاينين الناس بس خليكم الناس كيعطيكم داكشي اللي قسم الله، العلم اللي عندهم يعني بواحد النوع من الصدق، بواحد النوع من الاخلاص، نسال الله ان يتقبل. حاولوا ما امكن حتى نتوما تلتقطوا هذه الرسائل بحال هكا، وانكم ان شاء الله يعني توكلوا على الله سبحانه وتعالى، وما تنساوش العنصر ديال البركه. اكيد ان الله يبارك في مثل هذه الجهود ان شاء الله. وهذا موضوع كيف ما قلت لكم هذه من بين الحدائق اللي مره الطائره ديالي كتطيح فيهم. مازال غادي نهضر على هذا الموضوع، ماشي غير انا، غنهضر عليه كذلك من خلال هذه المؤلفات هذه اللي كندرسوها. Donc ceux qui prennent excuse de leur malheur pour justifier une malhonnêteté. كاينه l'honnêteté اللي هي النزاهه، وكاينه la malhonnêteté. un homme honnête، انسان نزيه، انسان شريف. il y a un homme malhonnête. انت ملي كتكون كتنقل، وانتيا ملي كتكوني كتنقلي كتكون malhonnête، والعياذ بالله.
المشكله هو اننا ماشي كنستغفروا سيدي ربي ولا كنرتكبوا ديك الذنب وحنايا يعني لا كان اون جيستيفي نبرر المعصيه نبررها كلشي كينقل واش انا كلشي كينقول انا نجلس كنعول اسكو سي كلير اي سا سي غراف علاش ما علاش كلشي كيكمي كلشي عريان كلشي كيشرب كلشي مصاحب كلشي وديك كلشي غادي ينفعك غدا يوم القيامه حين سوف ناتيه فردا كل واحد بوحدو ما غينفعك لا صاحبك لا امك لا باباك لا حتى شي واحد وكل آتيه يوم القيامة فردا وكما قلت لكم راه هذه من بين الامور للاوروبيين وحتى الاسيويين الناس اللي كيعبدوا يعني الاصنام والناس اللي كيعبدوا بوذا ناس عندهم قيم وحنا اللي عندنا احسن رساله في هذا الكون خاتمه الرسالات فينا الغش وفينا التنوعير وفينا التبوحيط وفينا الفساد علاش نبقاو نقولوا يعني الكوكب الياباني مالو هذا الكوكب الياباني منين جاي كاع هو كيعبد كما قلنا خزعبلات وحنا علاش ما نكونوش بحال هكاك علاش نقصنا هذاك ديك اليقين ديك لا كونفيكسيون ديك لا فوا ديك الايمان في القناعات اللي عندنا في المرجعيات ديالنا et on doit passer à l'action حيت البارح قلت لكم بان oui on doit remettre en question on doit réfléchir mais si on réfléchit on remet en question sans passer à l'étape suivante اللي هي l'action هو اننا نوضعوا الفكره في الفعل كنقولوا كنضحكوا على راسنا الاوروبيين الاسيويين كيقتنعوا بالافكار وكيدمروا الفعل après la prise de conscience اللي هو الوعي après la prise de conscience il faut passer à la deuxième étape qui est l'action appliquer ce en quoi tu crois si je ne le fais pas je suis un hypocrite أنا منافق والمنافقون في الدرك الأسفل من النار والعياذ بالله voilà mais sans exprimer son opinion là-dessus d'accord est-il d'accord ou pas avec la vérité ما كنلقاوش واش فولتير يعني كان متفق ولا ما متفقش مع يعني النصيحه اللي عطات لا فييل الكونيغون et on passe à quoi on passe au chapitre 14 qu'est-ce qu'on a on est à Buenos Aires toujours alors là on a un nouveau personnage qui va apparaître c'est Kakambo et Kakambo Candide l'a rencontré sur le bateau. Alors Candide s'enfuit. Alors on a Kakambo. La case des personnages. Nous avons le baron, c'est-à-dire le fils du baron, devenu baron par la mort de son père. Ah bon? Parce que le fils du baron, lui aussi, n'est pas mort. ها كيف ما قلت لكم شحال هذه قلت لكم عندنا بعض الشخصيات كتموت وتحيا وهذا داخل في القصه الخياليه دونك لي بيرسوناج on a Candide on a Kakambo Kakambo c'est le valet de Candide الخادم le valet la vieille c'est la servante الخادمه ديال كونيغوند et Kakambo نعقلوا عليه لان غنشوفوه من دابا حتى الاخر القصه le valet خادم ديال Candide. Et on a le fils du baron qui est devenu baron. Lorsque le baron est mort, bien sûr, c'est le garçon, le fils qui hérite du titre de son père. يعني كيورث هذاك اللقب ديال الاب ديالو. Alors pour les personnages, qu'est-ce qu'on a? Candide s'enfuit sur les conseils de son valet Kakambo. Bien sûr, alors, بما أن ils sont arrivés, on a dit à Buenos Aires, donc, mais la police les a suivis. Alors Kakambo conseille à son maître de fuir. Il lui dit on va fuir, on va laisser mademoiselle Cunégonde, on n'a pas le choix, elle va épouser le gouverneur, on n'a pas le choix. Il y a la police qui nous poursuit, vont nous juger, vont nous tuer, d'accord? Alors il vaut mieux, maître, il vaut mieux fuir. Donc sur les conseils de son valet Kakambo et se réfugie chez les jésuites au Paraguay. Donc de l'Argentine, ils vont aller au Paraguay. Donc nous sommes toujours en Amérique latine, d'accord? Où il est bien accueilli parce qu'il est allemand. Il reconnaît dans le commandant qui le reçoit le fils du baron. D'accord? Donc lorsqu'il va aller au Paraguay, il sera accueilli سوف يستقبل من طرف le commandant ديال ديك المنطقة هذه. Ou le commandant ديال ديك المنطقة هذيك n'est autre que
que le fils du baron, c'est-à-dire le frère de Cunégonde, ils sont contents, ils sont heureux, ils s'embrassent, hein, ils sont heureux de ces retrouvailles. يعني أنهم لقوا بعضياتهم من جديد. Ils sont très heureux, ils sont très contents. Mais lorsque Candide demandera la main de Cunégonde au fils du baron qui est aujourd'hui le baron, là encore, on aura la critique des nobles et leur attachement aux conventions, aux règles sociales des nobles. Il ne va pas accepter parce que Candide n'appartient pas à la même classe sociale que Cunégonde. On va le voir. Il reconnaît dans le commandant qui le reçoit le fils du baron de Thandertentron. Alors, les idées. Voltaire dénonce, qu'est-ce qu'il dénonce encore? Le comportement des colons espagnols, même jésuites qui pillent les peuples. Alors là, on aura donc bzaf ديال الأحداث, mais on aura Voltaire qui parle un peu des colons. Le colon هو المستعمر, le colon هو المستوطن. هكا نقولوا دابا حنايا لي كولون جويف, يعني المستوطنين اليهود في الأراضي الفلسطينية. On parle de colons, de colonisation اللي هي استيطان ديال أماكن يقال عنها بأنها ما عندهاش الأصحاب ديالها. مع العلم أننا, وهذا موضوع غادي نجيو ليه مازال غادي يجي عندنا في القصة, أن أمريكا لا شمالية ولا جنوبية حين اكتشفت لم تكن خالية. واش كانت خاوية؟ ما كانتش خاوية. شكون كانوا فيها؟ كانوا فيها السكان الأصليين, لي زوتوكتون كيتسماو. لي زوتوكتون, alors on a des autochtones. هاد لي زوتوكتون واحد المصطلح تعقلوا عليه لأن غادي نشوفوا حتى في إلى تيت une fois un vieux couple heureux. les autochtones, les autochtones هما السكان الأصليين ديال واحد البلاد. وحنا كنعرفوا كيفاش أن أمريكا يعني السكان الاصليين ديالها سموهم الهنود. بحال دابا امريكا الشماليه كنهضروا على الهنود الحمر, لان اللي مشى في رحله باش واكتشف امريكا هو كان غادي للهند. اسكو سي كلير, كان غادي للهند وخداتو الطيارات لواحد القاره اللي هي جديده وسحب له بانه وصل للهند وسموهم لي زانديان. من بعد كنسميوهم لي زانديان دامريكا, الهنود الحمر السكان الاصليين. اي اون با اون امريك لاتين نوز افون عاوتاني عندنا الشعوب الاصليه, عندنا الانكا والازتيك. الانكا والازتيك هما الشعوب الاصليه اللي كانت عايشه في امريكا اللاتينيه واللي كانت عندها حضاره كذلك. دونك لو كولون مستوطن, لو كولون ça vient du verbe de coloniser. المستوطن مني كيجي بيان سور شنو كيدير؟ كينهب الثروات, كيستعمر الاراضي, كيدير التطهير العرقي. وهذا الشيء انا غادي نجي ليه من بعد ان شاء الله, حنا جايين ليه بالنص ماشي من الهضره ديالي انا. داكور, دونك il commet lui aussi des horreurs, حتى هو كيأذي اخوه الانسان بيان سور. alors continuons. donc قلنا le comportement des colons espagnols, même jésuites, يعني عندهم ديانة, etc., qui pillent les peuples. Qui pille, c'est le verbe piller. اللي كينهبوا. piller, le pillage هو النهب. يعني كينهبوا ديك البلدان اللي كيستوطنوها. d'accord, qui pillent les peuples américains. d'accord, هيا عندكم los padres, les pères, les jésuites, ayant tout et les peuples rien. دونك وهذا الشيء وقع حتى في افريقيا. مني جا المستوطن الفرنسي والانجليزي في جنوب افريقيا, مني مشاو للهند, مني مشاو داكا مستعمر. وهنا دائما كنقول للتلاميذ بان هنا كنشوفوا الفرق ما بين الفتوحات الاسلاميه وما بين الاستعمار الغربي. كاين فرق كبير, وهذا موضوع مزيان تقلبوا فيه حتى هو, ما بين الفتوحات الاسلاميه لان غادي نرجع ليه بغيتكم تقلبوا فيه, وما بين الاستعمار الغربي واش كيف. وانا غادي نرجع ليها في لو شابيتر 17 جو كخوا, لان عندنا شي حاجه كتكلم في هذا الموضوع وغنهضروا عليها باستفاضه. دونك ها هو كيقولها لنا فولتير نيت, يعني وشهد شاهد من اهلها, يعني فلاسفه الانوار ملي جاو كيصحوا الافكار والمسار وهذا هضروا على هذا الشيء هذا, كيفاش ان فعلا المستوطن الغربي مني اكتشفت امريكا ومشى ليها, يعني قام بالنهب وقام بشي حاجه سميتها التطهير العرقي, بوريفيكاسيون اثنيك.
La purification هي التطهير. ethnique هي العرقي. La purification ethnique. وهادشي اللي كيدير الكيان الصهيوني في فلسطين، وهادشي اللي في تسعينيات القرن الماضي داروه الصرب في المسلمين ديال البوسنه، وهادشي اللي كيديروه الانسانيين في المسلمين ديال الايغور، وهادشي باقي لحد الان وحنا في القرن الواحد والعشرين. باقي اقليات دينيه ولا اقليات تضطهد، تضطهد، واخا كاينه حقوق، كيهضروا على حقوق الانسان وجو سي با كوا، ولكن لا زال الانسان بزاف ديال التعاملات ديالو عنده تعاملات ديال العصور حجريه ولا ما قبلها، ولا يعني ما كاينش معايير انسانيه، دي كريتير هومان. دي كريتير هما المعايير. نعقلوا على هاد الكلمات سي فو بلي. دي كريتير، دي كريتير هما المعايير اللي كتوزن بهم واحد الشيء، كتحدد بهم القيمه ديال واحد الشيء، معايير. داكوغ. Donc Voltaire il dénonce ces gens-là. Voilà. Donc on est passé au chapitre 15. On est toujours au Paraguay chez les jésuites. Alors qui sont les personnages? Il y a Candide et son valet Cacambo et le baron qui est le frère de mademoiselle Cunégonde. Le baron lui raconte ses aventures. Alors, lorsqu'ils se sont rencontrés, ils se sont embrassés et tout, et le baron commence à raconter à Candide ce qui s'est passé depuis le moment où ils se sont séparés. Comme il n'était pas mort, il fut recueilli par un jésuite. Donc غادي يقول لي كيفاش ان فعلا القصر يعني هجموا عليه لي بولغار وقتلوا لو بارون هذا، وهو بالنسبه له شنو وقع له؟ ما ماتش، حتى هو ما ماتش، يعني سحب لهم بانه مات ولكن ما ماتش. Il a été recueilli par un jésuite. Puis il devint jésuite lui-même et fut envoyé au Paraguay pour combattre les Espagnols. D'accord? Mais quand il apprend que Candide veut épouser Cunégonde, il se fâche et le frappe. Candide lui passe son épée à travers le corps et s'enfuit. Donc هنايا عاوتاني دونك غيحكي القصه ديالو وكل شيء، ومني غادي يقصوا ويرتاحوا هذا يقول له راه باقي باغي نتزوج كونيغوند كذا. Mais quand il apprend que Candide veut épouser Cunégonde, عاوتاني طلعتو ديك النعره ديال النبلاء، قالوا il n'en est pas question. Ils vont discuter، غادي يتناقشوا مع بعضياتهم، غادي يتضربوا. Et Candide ماشي من العكزين، il va sortir son épée et il va le tuer. Ok? Bien sûr, il a tué le commandant. D'accord? Alors il va encore fuir. Alors les idées. Voltaire se moque encore de l'extrême prétention des nobles qui se croient supérieurs aux autres de naissance. Donc اثناء هذا الحدث ديال الرفض، انه رفض يزوج لي عاوتاني اختو مع العلم انهم اصدقاء وتربوا مع بعضياتهم. هنا عاوتاني كتشوف كيفاش ان لو فخير دو كونيغوند كي مانتنون لو بارون ولد حتى هو هذوك الافكار النمطيه داكور ديال طبقه النبلاء، واللي هي فولتير سموك اللي فيها نوع من العجرفه. لا بريتونسيون هي ديك العجرفه والغرور ديال حنايا واحد العرق سامي، واحد العرق نبيل، ما خصك الا ما وصلتيش لينا ما تقدرش تتزوج منا. اوكي؟ دونك دي نوبل كي سو كروا سوبيريور اوز اوتر، النبلاء اللي كيشوفوا راسهم بانهم اعلى مرتبه وقيمه بالولاده ديالهم، لانهم خلقوا نبلاء ماشي بالاعمال بالافعال. هو خلق شريف، الشريف الفلاني وخلق شريف غير خلق شريف راه شريف. لا خص يكون باش يكون شريف راه خص يكون في واحد المجموعه ديال الاخلاق، واحد المجموعه ديال القيم، واحد المجموعه ديال الممارسات يكون كيديرها. باردون. Ici il ne ridiculise pas Pangloss qui dit que tous les hommes naissent égaux. D'accord? Donc là, parmi les idées que disait Pangloss, que les gens naissaient égaux، يعني كيتزادوا سواسية، وعاد من بعد كتوقع يعني لهذا. هنا il n'en parle pas. Et on arrive au chapitre 16. حنا غادي الحمد لله. Alors on est où? On est toujours au Paraguay, mais cette fois chez les Oreillons. Donc lorsque Candide va tuer le commandant, il va fuir et il va arriver chez les Oreillons. Alors qui sont les personnages? On a Candide, on a Cacambo et les Oreillons. Alors qu'il parcourt un territoire inconnu, Candide tue 2 singes qui pourchassaient des filles.
دونك هما هاربين غاديين كيجريو، غادي يلقاو كيفاش ان كما قلت لكم حنا في ان كونت ميرفيو، ما نساوش قصه اللي هي خياليه. وهما غادي يشوفوا واحد جوج ديال القروده كبار غاديين كيجريو من مور جوج ديال البنات. داكوغ. الوغ شنو غادي يدير كونديد؟ غيسحاب له بان ديك القروده يعني كيتاب يعني باغيين يهجموا على البنات، فشنو غادي يدير؟ غادي يقتلهم. Candide tue les deux singes qui pourchassaient des filles. Mais Kakambo lui apprend que c'était leur amant. Mais Kakambo lui apprend que c'était leur amant. Ils s'enfuient, mais sont capturés par la tribu des Oreillons. Donc, غادي يبقاو مازال هاربين وغادي تشدهم واحد القبيلة. Une tribu هي قبيلة ديال les Oreillons qui veulent les manger. هاد les Oreillons ce sont des cannibales. قبيلة من القبائل تما الأصلية ولا وكياكلوا لحوم البشر. داكوغ. غادي يشدوهم وغادي يبغيو ياكلوهم. Mais Kakambo leur explique que Candide n'est pas un jésuite et ils sont bien traités. D'accord. Donc, Kakambo, il va leur parler et ils vont comprendre qu'il n'est pas leur ennemi, d'accord, et ils ne vont pas les tuer. Alors, parmi les idées que nous avons là, Voltaire se moque de ceux qui ne comprennent pas que tout le monde ne pense pas comme eux et n'a pas les mêmes goûts. Candide نروحها فيها شي مواضيع اللي باش نعمقوها راه خصنا شهور ولا سنوات ربما. Alors, voilà, Candide ne sait pas cela et s'attire des ennuis pour avoir tué les singes à mon défi. Donc هو Candide ما كانش عارف يعني الميل ديال هاد النساء القرودة. Kakambo en est conscient et tient aux oreillons un discours qu'ils comprennent. Ils ne s'offusquent pas de leur cannibalisme. القضية الأخرى اللي مطروحة كذلك، وي كنظن بان هنا اللي غادي هذا هادوك اللي كان لي زوغيون اللي هما مجتمع يعني كانيبال كياكل لحوم البشر. يعني كونديد كيفاش هادو كياكلوا اللحوم ديال البشر عاوتاني. دونك من جهه عندنا كما قلت القصه ديال القروده، ومن جهه اخرى عندنا واحد القبيله اللي كتاكل لحوم البشر، شي حاجه اللي ما كايناش في العالم الغربي. Est-ce que c'est clair? Mais donc ils vont essayer donc de parler entre eux, de se comprendre, et grâce à Kakambo, parce que Kakambo il connaît le Paraguay, il parle leur langue. Est-ce que c'est clair? Et donc ils arriveront à se comprendre. Je continue. Kakambo en est conscient، يعني عارف بان كونديد ما قدرش يستوعب الاختلافات اللي كاينه في المجتمعات الاخرى، وهذه من بين الامور اللي غتمشي فيها يمشيو فيها الانوار وفلاسفه الانوار والمجتمع الغربي الى حد اليوم في اطار حقوق الانسان والحريات الفرديه و و و و داكوغ. حنا لانهم استقلوا تماما واطلاقا على الدين في اطار مجتمعات علمانيه، حنا ما عندناش نفس التجربه مع الدين. كنقولوا باننا مجتمعات اسلاميه وبان الاسلام هو الدين ديال الدوله، وبالتالي لابد وان نتعامل مع هذا الامر بطريقه اخرى. انا ما عارفاش، انا كنهضر معكم دابا عن طريق مباشر، ما عارفاش شكون فيكم اللي ملحد، شكون اللي ماشي ملحد، شكون اللي ما كيصومش رمضان، شكون اللي جو نسي با كوا، لان المشارب مختلفه ومتعدده. D'accord, je suis prête à discuter, mais ici, comme ça, à travers une caméra, je ne peux pas le faire parce que je ne sais pas à qui j'ai affaire. أنا ما عارفاش في الحقيقة مع من كدر المشارب ديالكم، لذلك أنا نوعا ما أحتكر الكلمة، واخا انا ما باغاش نحتكرها، لان هذه هي الامكانيات اللي عندي الان، انني نشعل التليفون ديالي، نعلق سبورتي ونوصل لكم هذاك الشيء اللي قدرني عليه الله سبحانه وتعالى. اي جو باس. ولكن المواضيع هي مواضيع في الحقيقه خطيره وعميقه وصعيبه. جو كونتيني. دونك قلنا بان كاكامبو اون اي كونسيون اي تيان اوز اوreillons un discours qu'ils comprennent. Ils ne s'offusquent pas de leur cannibalisme. Ils ne s'offusquent pas يعني من نعرف بانهم يعني كياكلوا لحوم البشر. انا دابا جو سوي اوفيسكي نسمع بان واحد كيعاشر راجل، كيعاشر راجل، ومراه كتعاشر مراه، ولا هذا كياكل لحوم البشر، ولا جو سوي تري توشي، يعني جو سوي اندينيي، استنكر. انا جو لو دي لان المرجعيه ديالي واضحه، قلت لكم النهار الاول. داكوغ. مي بارفوا اون دو با سوفيسكي. انا مني نشوف مسلمه ما كتصليش كنتاثر، غير مسلمه ما كتصليش ما عنديش اشكال. ولكن تقولي لي بانك مسلمه وعندك علاقه غير شرعيه وصلت لحد الزنا، ما يمكنليش نتقبلها. نعرف بان وحده لا دين لها ولا مله وكتعيش على هذا ممكن، ولكن دونك هنا كما قلت لكم هذيك الغيره
الغيره على القناعات ديالك، على المعتقدات ديالك، واللي الغيره كذلك لانك تعرف بان ديك البنت كدير شي امور، ديك الولد كيدير اشياء اللي هو ما واعيش بها. هذا هو الاشكال اللي كنطيحوا فيه، اننا كنرتكبوا خطا بلا ما نحسوا بانه خطا. علاش؟ لان كما قلت لكم افورس دو، انا ديك النهار فاش هضرت لكم على لي بارامتر دو لا كومونيكاسيون، راه ماشي غير جيت وهضرت عليها، لا عقلتوا عقلتوا على لي بارامتر دو لا كومونيكاسيون. قلنا بان في اي حاله تواصل كاين دائما quelqu'un qui parle à quelqu'un de quelque chose. شي واحد كيهضر مع شي واحد، دائما كاين موضوع، كاين هدف، كاين غايه من ديك المحادثه في واحد الزمن معين، في واحد المكان معين، بواحد اللغه معينه، وعن طريق واحد القناه معينه. وي ولا وي ولا الاشكال اللي واقع لنا دابا حنايا الشباب ديالنا المسلم اشنا هو اننا حنا مسلمين ولكن كنشوفوا نتفليكس. كنا ولاد عندنا نتفليكس، وي لي سيري امريكان، لي فيلم امريكان منذ سنوات، عقود من الزمن، هما كيقربوا لنا ما يعتبره الاسلام فاحشه، الزنا، كبائر، عادي. ما يمكنش تلقى فيلم ولا هذا ما فيش على يعني كيجيبوا لك ديك اللقطه الجنسيه بسبب وبدون سبب، وممكن يستغناو عليها، كاينش اشكال، ما غتاثرش على القصه ولا على الحبك ديال القصه ولا على التشويق. ولا مؤخرا في السنوات الاخيره مني ولاو الشواذ الجنسيين عندهم حقوق، ولا ما كيتعطى الدعم لبعض المخرجين والبعض الاخر، حتى كيكون ضروري عندهم في السيناريو ديالهم علاقات شاده، لدرجه ان بنادم طبع مع هذا الشيء، ولا ولادنا ولا خوتنا ولا الشباب ديالنا مطبع مع هاد الامور هادي عادي. ما كنتي منين جايه؟ لا انا جايه من واحد الاصل، عندي اطار كما قلت لكم ديك النهار. الا ما كانش هذا الاطار محدد مشينا خلا. انا كنتفرج، كنعرف فاش كنتفرج، وكنعرف شنو غناخذ شنو ما غناخذش، وغالبا كنتفرج باش نعرف الشباب فين كيتفرجوا، لانني كبيره كنعتبر واحد النوع من الحصر. الا كنت انت في مهب الريح يعني خايف. نعطيكم واحد المثال بسيط. واحد الانسان اللي المناعه ديالو ضعيفه، واش كيتعرض للميكروبات؟ كيمشي للاماكن اللي هي فيها فيروسات وميكروبات لا، لان عارف بان مناعته ضعيفه. وي ولا شوفوا الان مع الفيروس ديال كورونا الكوفيد 19 شحال ديال الناس ما بقاوش كيمشيو لشي اماكن معينه، كيعقموا كل مره لان عارف بانه هو ولا هي المناعه ديالو ضعيفه. فكذلك مع هادشي الافلام والبرامج والاعلام ومنصات التواصل الاجتماعي الى اخره، اذا كانت المناعه العقديه والفكريه ديالك ضعيفه، راه خصك تحتاط على راسك، خصك تحتاط. الا ما احتاطتيش مشيتي خلا، بهذا المعنى هذا. وي ou non? Est-ce que vous êtes d'accord avec moi ou est-ce que je suis en train de me parler à moi-même? انسان المرجعيه ديالو ما واضحاش، علاقته بالله ضعيفه، مزعزعه، يلا وكيمشي هو كيفتح لك الافلام ويفتح لك القنوات، هذه نتفليكس، هذه مواقع اباحيه، هذه جو سي با كوا. ايوا انت راك بنادم، راك انسان بالنقص ديالك، بالعقد ديالك، بالمشاكل ديالك، بالضعف ديالك، تلقي بنفسك الى النار. وأجل كنت كتحس راسك محصن وكتشوف واحد الحاجه من اجل الانتقاد ولا جنس، المهم في واحد الحدود. لاكوتومانس، شنو هي لاكوتومانس؟ لاكوتومانس هو الالف بالعربيه، الالف اللي جاي من العادات، لي زابيتود. كتولي واحد الحاجه تشوفها اليوم، تشوفها غدا، تشوفها بعدو، تشوفها دينو، تشوفها كتطبع معاها، خصوصا الا ما طبقناش الحديث ديال الرسول صلى الله عليه وسلم. شوفوا الرسول صلى الله عليه وسلم شنو قال لنا؟ قال لنا من راى منكم منكرا فليغيره بيده، فان لم يستطع فبلسانه، فان لم يستطع فبقلبه، وذلك اضعف الايمان. المنكر شي حاجه اللي ماشي مادام ضد ما قال الله ما قال الرسول، ضد الفطره الانسانيه، فليغيره بيده. اذا ممكن يغيره بيده يغيره بيده.
وي نو. الا كنت انا املك قناه تلفزيه ممكن نغير بيدي نزول داك المسلسل مثلا وي نو، او بلساني. انا دابا هادشي اللي كندير دابا، كنهضر كنشوف شي اخت وبزاف ديال البنات بلوكاوني حيت كنهضر بزاف في الموضوع ديال الحجاب، والحجاب انا غنهضر عليه لانه فرض رباني يسمى لباس شرعي. ملي كنشوف وحده لابسه داكشي مزير لاصق ولا هذا ونهضر معاها، دونك انا احاول ان اغير المنكر بفمي حيت ما عنديش سلطه عليك. داكا يقدر يجي واحد الموقف اللي ما نقدرش حتى الهضره نهضرها، غاده في الشارع داكا وشفت شي حاجه ما نقدرش نمشي عند بنادم مغرب نهضر معاه، ويمنا واحد البنت وولد غادي متعانقين هذا ولا شي واحد كيتحشش ولا ما عندنا قدامنا باب المؤسسه، لا حول ولا قوه الا بالله. ف كيحرقني قلبي بقلبي، فذلك اضعف الايمان. علاش هاد المراتب ديال تغيير المنكر؟ باش ما توقعش الولف مع المنكر، لان ملي كنولفوه كيجينا عادي. دابا ولا كتجينا القبله من عادي، صاحبي عادي، كيغش عادي، كيشرب عادي، كياخذ جبن عادي، كلشي ولا عادي. لاننا لم نعد نفرق، ما بقيناش كنفرقوا ما بين الحلال والحرام، لو ليسيت و لي ليسيت. لو ليسيت اللي هو الحلال ولي ليسيت. ما يمكنش تكون انسان مسلم وما كتقراش على شنو هو الحلال وشنو هو الحرام. خصنا نعرفوا شنو هو الحلال وشنو هو الحرام. بحال الطبيب كيقول لك هذه ديرها وهذه ما ديرهاش، كذلك الله عز وجل قال لنا هذا الشيء ديروه وهذا الشيء ما ديروهش. كما الاستاذ كيخدم معك كيقول لك هذا الشيء ديروه وهذا الشيء ما ديروش. حنا كلشي كنسمعوا ليه، ملي كيجي الخطاب رباني نتوما بلا تعقدوا لينا الحياه، خليونا نعيشوا، خليونا جو سي با كوا اطار محكوم بهذا الشيء هذا، ما يرضي الله وما يغضب الله. لو ليسيت اللي هو الحلال، لي ليسيت اللي هو الحرام. الاشكال مع لا كوتيمانس وهو ان كيولي كلشي كيجينا عادي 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 عادي، حيت ما بقى حتى شي واحد كيهضر. لم نعد نستنكر المنكر فاصبح عاديا، وهذه خطه من خطط الشيطان انا غادي نجي عليها من بعد ان شاء الله. لذلك قال لنا الله عز وجل يا ايها الذين امنوا لا تتبعوا خطوات الشيطان. ماشي تتبع خطوات، هو كيمشي بك خطوه ويبقى عاد كيمشي للخطوه الاخرى. جو باس. علاش كنا كنقولوا هادشي كله؟ وي قلنا ils ne s'offusquent pas de leur cannibalisme. Et je passe au chapitre 17. Le fleuve entre les précipices, un pays où l'on parle péruvien. Alors, Candide et Cacambo, après avoir échappé aux Orions, ils vont continuer leur voyage, d'accord? Et ils vont arriver auprès d'un fleuve. واحد النهر كبير، le fleuve بحال النيل. النيل c'est un fleuve. Entre les précipices يعني ما بين الجبال، واحد الواد ما بين الجبال. Et ils vont arriver en fin de compte à un pays. Alors, je parle. Alors, les personnages, c'est toujours Candide, Cacambo. فواحد المرحلة puis on a les écoliers et le maître، يعني المعلم والتلاميذ ديالو. les écoliers هما التلاميذ والمعلم. l'hôtelier هو صاحب الفندق والمطعم. Alors شنو هما الأحداث؟ Candide et Cacambo se dirigent vers la Guyane. C'est la Cayenne d'abord. Quand leurs chevaux meurent. Donc كانوا غاديين في العواده ولكن العواده ديالهم عياو وماتوا في الطريق. الوغ شنو داروا؟ بقاو غاديين لقاو واحد اون بتيت بارك، ان كانوي يعني بحال واحد مركب صغيور فلوكه داكوغ قدام واحد الواد. وشنو داروا؟ غادي يركبوا فيها وغادي يبقاو غاديين مع التيار فين ما داهم. اوكي الوغ جو لي ils volent un canot et arrivent après avoir passé des rapides entourés de précipices dans un pays. غيبقاو غاديين واحد المسافه طويله وديك ديك لو فلوف ديك النهر ولا ديك الواد كيدخل وسط الجبال بحال في شي نفق، دخل بهم في وسط الجبال وخرج بهم واحد الجهه وحده اخرى وعاد
التيار لحهم. اوكي. Alors, et arrivent après avoir passé des rapides entourés de précipices dans un pays. Ils vont arriver dans un autre pays. D'accord? Où tout semble beau, où des enfants mal vêtus vont à l'école, où on leur sert à manger gratuitement. Donc غيوصلوا لواحد البلاد عجيبة. ديك البلاد الناس ديالها زوينين، الطبيعة ديالها زوينة، داكشي بحال اللي كنشوف في بعض لي فيديو اللي كيكونوا كيريحوا النفس، يعني كتلقى لي شون هذا خضر هذا احمر هذا بواحد النظام وبواحد الجماليه، والناس زوينين والعربات ديالهم رائعه وواحد الجمال يعني اخاد. tout semble beau، كلشي زوين. et où des enfants mal vêtus vont à l'école، لان حنا كنعرفوا بان في اوروبا الناس ابناء الفقراء ما كيمشيوش للمدرسه، ما عندهمش الامكانيه، ولاد النبلاء اللي كيقراو. اوكي. مي هنا غادي يلقاو بان ابناء الفقراء كيمشيو يقراو، كيمشيو للمدرسه، شي حاجه اللي هي اكستراوردينير بالنسبه للكانديد. او اون لور سير ا مانجي، غادي يعطيوهم ياكلوا، ولكن ماشي كيما وقع ليه مع لي سولدات بولغار كي لون انرولي دو فورس. ils vont manger mais ils vont manger gratuitement، مجانا. On passe aux idées. Plus de critiques ici. هنا فولتير غادي يوقف الانتقادات، ما غيكونش عندنا هنا الانتقاد. surtout في الشابيتر 17. Plus de critiques ici. لن يعود هناك انتقاد أو فضح من طرف فولتير. Les enfants sont éduqués. الأطفال مربيين مزيان. Les gens sont polis. السكان ديال ديك البلاد كلهم على خلق وكلهم مؤدبين. داكوغ؟ سو ريسبكت، كيحترموا بعضياتهم. ميبريز لي ريشيس، وكيحتقروا يعني الامور الماديه، يعني الفلوس والذهب والمجوهرات بالنسبه لهم ما عندها حتى شي قيمه. دونك العكس ديال داكشي اللي كان في العالم الاخر، اللي فيه الناس ما مؤدبينش ما مربيينش، كيحتقروا بعضياتهم، كيقتلوا بعضياتهم، كيأذيو بعضياتهم، كي يعني الحروب. هاد البلاد داك الشيء اللي كيحلم به الانسان، الغنى، الجمال، يعني كاينه هنايا الثقافه والاطمئنان والاحترام، كل شيء اللي تحلك في بالك كاين هنا في هذه البلاد هذه. l'État est au service de la population tout entière. l'État الدولة في خدمة الشعب، ماشي بحال في اوروبا في الاخرى الكنيسه ورجال الدين محاميين على الشعب. في هذه البلاد هذه، وهذا هو النموذج اللي جاو به فلاسفه الانوار واللي دابا كاين في اوروبا وكاين في امريكا في اطار ما يسمى بالديمقراطيه. اسكو دونك ليتا الي او سيرفيس دو بوبل، الدوله في خدمه الشعب، كل الشعب، ما كاينش طبقيه. لي زونفون ميم بوفر اون نيون فون à l'école، الاطفال الفقراء واخا لابسين حوايج مقطعين، لي ايون هما الدرابل هما ديك الحوايج كيكونوا مقطعين ديال شي واحد فقير، كيمشيو للمدرسه، يعني ان التعليم مضمون للجميع. دونك هذا عالم ديال الاحلام، هذا عالم رائع، هذا ربما عالم او tout est bien oui ou non. داكشي اللي كنكد عليه بونغروس. واخيرا Candide va le trouver où ça? Dans ce pays. Alors comment s'appelle ce pays? C'est le chapitre 18, l'Eldorado. Donc c'est l'Eldorado. كنتمنى انكم تكونوا استفدتوا من هذه الحصه هذه ديال اليوم. داكوغ. اسال الله ان يبارك لنا فيما يعني قلنا. اسال الله عز وجل ان يرزقنا سعاده الدارين، وان يرينا الحق حقا ويرزقنا اتباعه، وان يرينا الباطل باطلا ويرزقنا اجتنابه. وفقكم الله لما يحب ويرضى، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.